خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران بلوچستان نیشنل پارٹی کی جانب سے سردار اختر جان مینگل، سردار زادہ گورگین مینگل، ساجد ترین ایڈووکیٹ اور دیگر مرکزی قائدین اور تاجروں پر باکس FIR اور گرفتاریوں کے خلاف احتجاجاً ڈسٹرکٹ چیئرمین خاران اور BNP Kharan کے سینئر رہنما حاجی میر محمد جمعہ کپتانی کی سربراہی میں گرفتاری پیش کرنے کے لیے سٹی پولیس تھانہ خاران پہنچ گئے۔ اس موقع پر میر غلام دستگیر مینگل، میونسپل کمیٹی کے کونسلر محی الدین بلوچ، ڈسٹرکٹ کونسل خاران کے ممبر ستیش کٹاریا، صدام بلوچ، ہمراز ساسولی، محسن رضا بلوچ، ذبیح اللہ مینگل، غلام مصطفیٰ غلزئی، چیف زکریا کبدانی، صالح بادینی، جمیل جلالزئی، اورنگزیب بلوچ سمیت بڑی تعداد میں BNP Kharan کے کارکنوں نے شرکت کی، جن میں بلوچستان نیشنل پارٹی خاران کے ضلعی ترجمان اور ایگزیکٹو کمیٹی کے ممبر ندیم بلوچ، سیاباد حاجی نصراللہ مینگل، الطاف احمد عیسیٰ زئی، حاجی اصغر ملنگ زئی اور حاجی الہی بخش سفر زئی نے گرفتاریاں دیے۔ اس موقع پر حاجی میر محمد جمعہ کپتانی، ندیم بلوچ سیاباد، حاجی اصغر ملنگ زئی اور دیگر نے وائس آف مکران کے نمائندے سے بات چیت کرتے ہوئے کہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی بلوچستان نیشنل پارٹی ضلع خاران سنگت درا رضاکارانہ طور ءَ پولیس تھانہ خاران ءَ گرفتاری داتا۔ آئی وجہ ایش انت کہ وڈھ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سربراہ سردار اختر مینگل ءِ خلاف ءَ دروگے FIR گوں 1800 مردم ءَ، تو یک قومی لیڈر ءَ را بیار بے یک ضلع ءَ محدود کنگ و مقامی جھگڑہ و فساد انت آرگ و بلوچستان ءِ حالات پوریں دنیا را معلوم ہے کہ بدامنی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ تو بدامنی ءِ روکتام ءِ خاطر ءَ سردار اختر مینگل و علاقہ ءِ مردماں ڈیتھ اسکواڈ و بھتہ خورانی خلاف ءَ بازار ءَ بند کرتہ، احتجاج اش کرتہ یک جمہوری اندازے، لیکن جمہوری انداز و جمہوری احتجاج ءَ را سبوتاژ کنگ ءِ خاطر ءَ قومی لیڈر ءَ را FIR اش کرتہ۔ مروچی بلوچستان نیشنل پارٹی ءِ درا سنگت ایشی مذمت ءَ کنن و رضاکارانہ طور ءَ ما ہم خاران ءِ پارٹی ءِ سنگتاں گرفتاری پیش کرتہ۔ تنا وختے کہ FIR دروگ ءَ ختم نہ بوتگ انت، بلوچستان نیشنل پارٹی عوامی روڈانی سرا تھانہ انت، جلسہ و جلوساں ہچ وڑا پرہیز نہ کن، دریغ نہ کن۔ تو ہما شہ حکومت بلوچستان ءَ اپیل کنن کہ ہمے دروگ ءِ FIR ہم باید ختم کن، پرامن بلوچستان ءِ حالات ہم پرامن داری۔ بلوچستان ءِ حالت ویسے ہی خراب ہے، روزانہ مخلوق ءَ را لاپتہ کنگ، روڈانی بلاک بیگ و عام شہری ایشی متاثر بیگ۔ اما نہ لوٹن کہ بلوچستان ءِ شہری بلوچ قوم متاثر بی، لیکن حالات انچو جوڑ کنگ ءَ انت کہ مخلوق مجبور انت روڈاں بلاک کن، مخلوق مجبور انت تھانہ انت کہ گرفتاری دنت۔ تو باید انت ہما کہ ذمہ دار انت، آ ہوش ءِ ناخن زوراں، سوچ سمجھ کنن، بلوچستان ءَ مزید تباہی و بربادی ءِ نیمگ ءَ مہ براں۔ تو یک سیاسی و جمہوری پارٹی ءِ حیثیت ءَ بلوچستان نیشنل پارٹی جمہوری انداز ءَ تمام حالاتانی مقابلہ کنگ ءَ انت و ہما درا سیاسی ورکر سردار اختر مینگل ءِ اشارہ و قول و قرار ءِ سرا پابند انت۔ انشاءاللہ ہچ وڑیں قربانی ہم مئے سنگت دریگ ءَ نہ کناں۔ مہربانی۔ خصوصاً ما وائس آف مکران شکریہ ادا کنیں کہ مروچی مارا کوریج دات۔ و بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ مطابق ءَ کہ انچو گوزوکیں روچاں ما احتجاج کرت و مروچی ما بلوچستان نیشنل پارٹی ضلع خاران ءِ تمامیں ورکراں و سینئر قیادت ءَ رضاکارانہ طور پر گرفتاری پیش کرت و انشاءاللہ تعالی تمام وقتے کہ وڈھ ءِ معاملات ءِ FIR ختم نہ بوتا، مرکز ہر کالے دنت، بلوچستان نیشنل پارٹی ضلع خاران آئی خاطر تیار انت و ہر وقت کالا لبیک کنت۔ باز باز مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما بلوچستان نیشنل پارٹی خاران ءِ نیمگ ءَ شہ کست انت، شما شکریہ ادا کناں کہ شما بر وقت آتو پولیس تھانہ خاران ءَ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ ورکراں رضاکارانہ طور ءَ کس انت، مروچی قائد بلوچستان سردار اختر جان ءِ اور بلوچستان نیشنل پارٹی ءِ مخلوق ءِ سرا کہ ہما FIR کہ سرکار کس انت آئرا آیانی سرا کس لاگو کرتا، آ ما ای ختم کنگ ءِ خاطرا احتجاجاً ہما پولیس تھانہ خاران ءَ تمام سنگت کسے آتگ انت، وتی گرفتاری ءَ پیش کنن اور وقت حکومت ءَ روشن کہ گوں بلوچان، گوں بلوچستان نیشنل پارٹی ءَ، گوں آئی مخلوق و عوام ءَ کسن ناانصافی مکن۔ بلوچستان نیشنل پارٹی یک قانونی ایں، آئینی ایں جماعت ءَ، آ پاکستان ءِ قانون اور آئین ءِ تحت آئی الیکشن لڑتا، آئی یک پروسیسے کہ است انت چلگا انت۔ برائے مہربانی آئرا ڈیریل کنگ ءِ کوشش مہ بی، گوں بلوچستان نیشنل پارٹی ءَ بند گلی ءِ تہا اور بند دروازہ ءِ نیمگ ءَ دکہ دیگ مہ بی۔ شہ وخت حکومت ءَ مئے ہمے مطالبہ انت کہ بلوچستان نیشنل پارٹی اور وڈی مخلوق ءِ خلاف ءَ ہما ایف I R کہ کرتہ آئرا فی الفور مروچی کہ است انت واپس زورگ بہ بیت۔ باز باز مہربانی، شکریہ۔